السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو إن شاء الله رايحين نحلو تمارين صفحة 60 من كتاب اللغة الإنجليزية لسنة أولى ثانوي جميع الشعب. نتمنى إن شاء الله يفيدكم وتستفادوا. إذا تابعوا معي نبدأ على بركة الله. بسم الله. Pick out all the verbs from the paragraphs 1 and 2 of the story on the previous page, then say what their tenses are and why did the author use these tenses. راح نشوفوا القصة تاع أليس ونستخرجوا منها الأفعال اللي راهي موجودة فيها ونشوفوا وش من الأزمنة راهم متصرفين فيها وعلاه خير الكاتب هذا الأزمنة. Number 5. Read the story on the previous page again and identify the narrator and circle the right letter. The narrator is Alice, ولّا her sister, ولّا a third person, and a noun narrator. إذن هذين التمرينين سهلين رايحين نجاوبوا عليهم مع بعض. إذن هنا الأفعال اللي استخرجناهم عدنا was و was sitting، عدنا had، was reading and was mowing. هنا درت لكم الانفينيتيف تاعها والتصريف تاعها اللي راهو موجود في النص. عدنا ايضا هنا did not find، thought، felt، was considering and passed. اذا هنا الافعال راكم تشوفوا فيها يا اما مصرفه في الماضي البسيط ولا في الباست كونتينيوس. اذا هنا الازمنه المستعمله هي the past simple and the past continuous. إذن the verbs are either in the past continuous or in the past simple. علاه؟ Because the author narrates about actions which happened in the past and actions are finished. عدنا أحداث راهي تصرى في الماضي اللي هو الماضي المستمر، وعدنا أحداث حدثت وخلاصت في هذاك الزمن اللي هو الماضي البسيط. إذن هذا هو جواب التمرينين اللي سبق وقريناهم. أما التمرين الخامس عدنا the narrator uses the third person. Alice and her sister are the characters of the story. إذن عدنا أليس وأختها راهم مذكورين في الفقرة الأولى والثانية، هما narrators في هذا القصة. أوكي؟ إذن نكملوا مع بعض، نشوفوا مع بعض التمرين السادس من نفس الصفحة. إذن هنا نشوفوا number 6. Rewrite paragraphs 1 and 2 of the story from Alice's point of view and make the necessary changes. هنا رايحين نعاودوا نكتبوا الفقرة الأولى والثانية انطلاقا على رأي أليس في القصة. إذن شوفوا معايا هنا كيفاش درنا فقرتين مختصرتين على النص اللي أسبق من الفقرة الأولى والثانية فقط. It was spring. Alice and her sister were sitting in the garden while her cat Dina was mowing. Alice had nothing to do except reading a book which was not interesting for her. The weather was hot and Alice was considering what to do when suddenly a white rabbit passed. إذن هذا هو إعادة كتابة الفقرة الأولى والثانية من وجهة نظر أليس لهذا التمرين. شوفوا التمرين الموالي. Activity number 7 عدنا هنا join the three pairs of sentences in the table below with while or when. رايحين نربطوا الجملة 1 بالجملة 2 باستعمال when ولا while. Don't look at the story for the moment. هنا راهم الحلول موجودين في النص ولكن احنا رايحين نخدموهم وحدنا بدون اللجوء الى النص. اذا عدنا sentence 1 her sister was reading. عدنا her cat was mowing. She was considering what to do. A rabbit suddenly passed near her. She was looking at the objects. She saw a little bottle. تربطوا كل جملة باستعمال when ولا while. إذن هنا الحلول her sister was reading while her cat was mowing. She was considering what to do when a rabbit passed.
She was looking at the objects when she saw a little bottle. إذن while معناتها her sister was reading while بينما هي و when عندما. هذا هو الفرق ما بين while و when. ننتقل الآن إلى التمرين الموالي. Number 8. Make the best use of the information in the table below to write a personal story. عندنا هذا الجدول فيه setting the scene, the weather, your actions, happenings around you and unexpected happening. رايحين نكتبوا قصة من نسج الخيال نتاعنا باستعمال هذا الجدول. عندنا نخدموا مسرح الرواية أو القصة. عدنا sitting the scene, okay. It was the year or the season or the month. رايح تتحدث على الوقت نتاع اللي صارت فيه القصة نتاعك. هنا the weather رايح توصف الطقس ووش كنت تدير في هذا القصة. وش صار كي كنت تدير في هذاك الحدث. وش صار حاجة غير عادية في القصة نتاعك. إذن هنا درت لكم قصة قصيرة وبسيطة من نسج الخيال. It was a dark winter night and the weather was rainy and very cold. I was sitting at home reading my favorite book and drinking my delicious tea. كانت ليلة شتاء باردة ومظلمة. الطقس كان ممطر وبارد جدا. كنت أجلس بالمنزل أقرأ كتابي المفضل وأشرب شرابي أو الشاي نتاعي اللذيذ. Suddenly, فجأة, I heard a weird voice. سمعت صوت غريب. Calling me from the outside. يناديني من الخارج. Saying, help me, help me. كان يقول ساعدني, ساعدني. I walked to the door to see who was it. رحت نمشي للباب باش نشوف شكون كان تماك. And oh my god, a little talking cat was sitting in the front of my house. قط يتكلم كان جالس في مقدمة المنزل نتاعي. إذن وتحبس هنا القصة لأنه هنا راح تكلمنا على قصة من الجدول. كل واحد يكتب قصة نتاعو. نتمنى إن شاء الله يفيدكم هذا الشرح والحلول. أترككم في رعاية الله وحفظه. بقوا على خير.